هر قسم جي تعريف الله رب العالمين جي حق ۾، جنهن جي ذات مستحق آهي ته ان جي واکاڻ، وڏائي، ثنا، ساراهه بيان ڪري ۾ اچي. درود ۽ سلام مڙني رسول مٿي، خصوصاً آخري نبي محمد عربي صلّي الله عليه واٰله وسلّم مٿي. مؤمن جي شان آهي ته مؤمن جڏهن ڪنهن گناهه جي ڪم ۾ اچي وڃي ته مؤمن ڊڄي ٿو، خوف رکي ٿو، جنهن جي مثال آپ صلي الله عليه وسلم فرمايائون ته هڪڙو اهو شخص جيڪو ڏسي ٿو ته مون مٿي ڏونگر ڪرڻ وارو آهي، پوء هو جلدي ڀڄي جي ڪوشش ڪندو ۽ بچي جي ڪوشش ڪندو ته هن ڏونگر جي آفت مان ڪيئن آئون نڪري سگهان. اي مؤمن! گناهه جي ڪم مان ائين جلدي ٻاهر نڪري ويندو ۽ گناهه کي ترڪ ڪري ڇڏيندو. جڏهن ته جي مؤمن ناهين ته نبيء انهيء حديث ۾ مثال ڏنو ته ان شخص وانگر آهي جنهن جي نڪ تي مک ويٺي آهي نه مک کي اڏائي ڇڏئين ڪي احساس ان کي ناهي ٿيو ۽ نه مک کي ڪي احساس ٿيو آهي. صبح جو اٿيون ٿا. فرشتا پنهنجي ڪلهي تي ويٺا آهن، هڪڙو پنهنجون ڀلايون لکي پيو، ٻيو گناهه پيو لکي. صبح ٿوري نماز ٿئي، فرشتا چينجنگ ٿيا، بدليا. جيڪو آيا باجماعت نماز پڙهيا، فرشتي لکيو جي الله جي گهر ۾ انهن جي حاضري وئي. نماز نه پڙهيا، لکاجي ويو ته انهي مٿي گناهه بنيو اني انهي الله تعالي جي وڏي نافرماني ڪيو. پان گناهه ڪري کي سمجهون ٿا. پان صرف اي سمجهون ٿا ته ٻئي سان وڙهون ڪه ٻئي جو حق دٻايون ڪه ٻئي تي ظلم ڪيون بيشڪ اي گناهه رهيو پڻ ٻيو اهو گناهه آهي جنهن کي پان گناهه نٿا سمجهون. اهي گناهه بني گناهه تو پڻ پان سمجهونج نٿا ته هي گناهه آهي. الله جيترا احڪامات نازل ڪئين، ان حڪم کي نه مڃڻو ئي پڻ گناهه آهي. سائين سڌي ڳالهه، رمضان جا روزا امت مٿي فرض آهن ۽ هڪڙو ماڻهو نٿو رکي نه ان جو ٻيو ڪي پڻ ڪيڏا ڪوئي ان جو شهر ۾، ڳوٺ ۾، راڄ ۾، ڦريء ۾ ڪوئي گناهه بنيج نٿو، اخلاق ۾ پر آهي. سخي اني سکي انسان روزا نه رکين، ڄاڻي نه رکين، ڪوئي عذر نه هو. شريعت ۾ ئي وڏو گناهه بني ٿو. ماڙهو ڀلڙ آهي، قيمتي آهي، خاصو آهي. مهمان نواز آهي، اوتارا پيا هلائين. سخي، فياض، جنهن کي ڏاتا چواجي سي رهيو، پاڻ نماز نٿو پڙهي. پوء آئي نما هو ڀلا ڪم ڪري ٿو، پر نماز نه پڙهيو ئي وڏو گناهه بنيو. ته گناهه تنهن جي نحوست ڀاري آهي. پاڻ گناهه جا ڪم ڪيون، تنهن جي وجهه سين پاڻ کي ڀاري نقصان ٿيندا. عظيم تنهن جو خميازو پاڻ کي ڀڳتڻو پوندو. گناهن جي ڪرتوتن جي وجهه سين. هڪڙو انسان هي سمجهي ٿو جي ڪيئن نه گناهه ڪيون پيا نه الله ڍر ڏني ڍر ڏني ڪريلا پاڪ پرور ڏي جن ڍيل بي فرمانيون ڪن پٽيل پاڪ پرور ڏي جن ڍيل بي فرمانيون ڪن پٽيل ڪن گناهه پيا ويل سويل حد ڇڏي جي هلن هزار ڪنهن کي پڻ الله جي ڍر ڏي ٿو رسي ڍري ڇڏاري ٿو ته ائين نه سمجهي جي اهو مون کي ڪير پڪڙي وارو ناهي، ان جي لاٺيء ۾ آواز ناهي. بي آواز لاٺي تنهن جي جي مار پئي نه جڏهن مار پئي پوء اٿيڻ مشڪل آهي. الله جو ڏنل علم ۽ صلاحيت تنهن کان محروم ٿي ويندا اي گنهگار انسان آهين. گناهه جي وجهه سين هن روزيء ۾ تنگي اچيندي. هنٽاڻي پنهنجو ملڪ تمام خوشحال اهي. سکي ملڪ اهي. ورسات جام ٿئي. مال پنڊ جي جڳهه تي اهي. ڌنڌا پنڊ جي جڳهه تي اهين. هر وستو الله جا احسان اهين. پڻ گناهه جي وجهه سين روزيء ۾ تنگي اچي ويندي. گناهه تنهن جي وجهه سين دل تنهن ۾ رڳي وحشت اچيندي، رڳو خوف اچيندو، ڌرپ اچيندو، ڪوئي آرام ۽ سڪون ڪين ملندو دل کي. طرح طرح جون مشڪلون اني پريشانيون اچي وينديون. هڪڙي آفت مان نڪرندو، ٻئي، ٻئي آفت مان نڪرندو، ٽئي ئي گناهه جا خميازا دنيا ۾ رهيا ۽ انڌيرو انڌيرو رڳو رڳو انڌيري ۾ پيو هوندو. هڪڙي کاڏي مان نڪريو نه نڪريو تيسوڻ ڪريو ٻئي ۾. گناهن جو وبال جيڪو رهيو سي پنڊ تي، پنڊ جي ٻچن تي، پنڊ جي اولاد تي ان نسل سڄي برباد ٿي ويندي ان گناهن جي ڪري. ڪارڻ ڪي گناهه کي گناهه جي پاڻ نه سمجهاسون ته اي گناهه پنهنجي گهر ۾ پڻ ٿيندا، اي گناهه ٻچلا پيا ڪندا، پوء ساري نسل برباد ٿي ويندي پنهنجي گناهن جي ڪري. گناهه تنهن جي وجهه سين قدرتي جيڪو پنهنجي جسماني طاقت ويتي اهي ڪمزور ٿي ويندي. گناهه انسان جڏهن ڪري ٿو اني پوء ان کي گناهه نٿو سمجهي اهي ڊبل گناهه آهي گناهه مٿي گناهه پيو وڃي. گناهن جي ڪري عمر ۾ ڪمي ٿيندي. هاڻي ائين چئي سگهو ٿا جي ملا لٺ کڻي منبر تي چئين پئي جي عمر ۾ ڪمي ٿيندي، مون ته هڪڙو ڏينهن چئين پئي چي الله جيتري عمر ڏي ٿو ان ۾ نه گهٽي ٿي نه وڌي ٿي. هاڻي هتي ڳالهه پنڊ ۾ تضاد ٿي پيو. ڪيئن تضاد ناهي؟ عمر اوتري ج هوندي پر ڪميء جو مطلب هي آهي جي اهڙي فتني ۾ زندگي گذرندي جي ڪوئي نيڪي ڪين ڪري سگهندو. عمر ۾ ڪمي ان جي زندگي اهڙي بي برڪتي گذرندي جي ڪوئي نيڪيء ڪين ڪري سگهندو. تيس توڻي اعلان ٿيندو جي هان پاوڙو ترڪم کڙي ني هلائو گهر تي نه هوڏا اعلان ڪيو ۽ جنازي جو ٽيم فڪس ٿي ويندو هن جو گناهه مٿي گناهه انسان ڪري پيو هن کي توبه جي توفيق ڪين ملندي توبه هڪڙو انسان نه ڪڏهن گناهه ٿي ويو آهي هڪڙي مثال آهي صحابي هڪڙو آيو الله جي نبي جي حاضري آهي اچيندي سرد نبيء کي عرض ڪيائين ته پيارا نبيء! مون وٽان گناهه ٿي ويو آهي. الله جي نبيء ان کي ڪيئن ڪين چيائين؟ ڪيئن نه چيائين؟ وري عرض ڪيائين ته نبيء مون وٽان گناهه ٿي ويو آهي. الله جي نبيء ڪيئن نه چيائين؟ ٽي ڦيرا چيائين ته نبيء مون وٽان گناهه ٿي ويو آهي ته مؤمن اهو آهين جنهن وٽان گناهه ٿي وڃي ته هو رڙ ڪيئين جي آئون گنهگار آهيان، ان استغفار ڪيئين، آخرت جو خوف رکين، انهي جي نظر ۾ پنڊ جي قبر وي، انهي جي نظر ۾ پانوري جيئن ٻين کي ڪلها ڏيون ٿا ائين نه وي، جي اهو هميشه ٻين کي ئي اسين ڏٽينداسون، ٻين کي ڪلها ڏينداسون، پنهنجو ٽيم ئي ڪين اچيندو، اهڙو نه گنهگار انسان ان کي توبه جو موقعو جو نٿو ملي. گناهه مٿي جيڪو فخر ڪري ٿو، اي انسان! اهڙو ڪم نصيب اهي، جي ان جي معافي آهي نه. الله جي نبيء خوشخبري ڏني ته الله تعاليٰ شرڪ سوا ٻين گناهن کي معاف ڪندو. مجاهرين کي ڪين معاف ڪندو؟ ته صحابه ڪرام پڇيو، مجاهرين ڪيا آهن؟ الله جي نبيء چيائين، جيڪو کلي عام گناهه پيا ڪيين. گناهه ڪيين پيا، گناهه مٿان گناهه، گناهه مٿان گناهه. انهي جي معافي جو آهي ڪيئن نه؟ گناهه تنهن جي نحوست ٻين کي لڳندي. هير آگ لڳي جنگل ۾، سڪل نيلا، مٺا کارا ڪنڍر ۽ سادا مڙهه وڻ خاڪ ٿي ويندا. گنهگار انسان جي ڪري اڙوسي پڙوسي ان کي سيڪ اچيندو. گناهن جي وجهه سان دنيا ۾ ذلت آهي. آخرت ۾ ته رهي پر دنيا ۾ ٺوڪر آهي. لمحي گاري، لمحي گاري. خالي جيڪو پاڻ سئو ڏيڍ سئو ويٺا آهيون نه بلڪه ورلڊ ليول تي ناريو مسلمانن لاء ذلت رهي ڪري لا اي پنهنجي گناهن جي ڪري. امت گنهگار آهي. امت جي گنهگار آهي ته گناهه مان نڪريو کپي نه. گناهن جي نحوست ۽ ذلت دنيا ۾ پڻ رهي. گناهه جي وجه سين عقل جيڪو رهيو اهو اوڇو ٿي وڃي ٿو. ڪارڻ ڪي پوء انسان عقل کي سمجهي عقل جيڪو رهيو اهي گناهه کي جو حد بندي ۽ گناهه کي پرکي ٿو. انسان جي اندر تري نفس آهن. هڪڙو اهو نفس جيڪو گناهه تي اڀاري ٿو، ٻيو اهو نفس جيڪو نيڪيء مٿي مطمئن آهي، ٽيون اهو نفس جيڪو ملامت ڪري ٿو انسان کي، چئه نه تو خراب ڪئه، خراب ڪئه، کوٽو ڪئه، کوٽو ڪئه. هاڻي جي گناهه مٿان گناهه ڪري ٿو ته ان کي ان پن جو نفس جيڪو رهيو اهي ملامت ڪندو آهي ڪي نه؟ ان کي ڪير چوندل هوندو آهي ڪي نه؟ اندرو اندر انسان ڪئي اهڙا ويندا پوء ان کي احساس ٿئي ٿو رات جو جي الله مون ته کوٽو ڪيو، مون هي غلط ڪيو، مون کي هي نه ڪيو کپي ته هي ان جو نفس جاڳائي ٿو پر هن گناهه ڪئين هاڻي ايترا هن جا گناهه ٿي ويا، ايترا گناهه ٿي ويا جي عقل ويندو رهيو ان جو نفس ان کي ڪي چئج نه ٿو. پوء دل مٿي مهر لڳي وڃي ٿي گناهن جي ڪري. دل تي مهر، اهڙي مهر جي توفيق مليج نه ٿي. دل تي ڪلا بل ران علي قلوبهم انهن جي دلي مٿي گناهن جي ڪري الله مهر هڻي ڇڏي ڪري جي بند آهي ان ۾ توفيق داخل جي نٿي ٿي سگهي. اڇا وڏو هڪڙو سوال آهي ته پاڻ چون ٿا هو ماڻهو ڏاهو آهي عقلمند آهي سڌ وارو آهي عقل جيڪو رهيو دماغ ۾ آهي ڪه دل ۾ آهي قرآن جي مطابق عقل جيڪو آهي اي سمجهه عقل سڌ سوچ مڙهه دل جي اندر آهي اي قرآن ۾ لکيل آهي اني پان قرآن کي الله جو ڪلام مڃون ٿا اني ان ۾ لا ريب في ڪوئي شڪ ناهي. هاڻي جي گناهه ڪئين ته دل تي مهر لڳي ويئي. ڪري جي مهر لڳي ويئي، دل تي مهر لڳي ويئي، هاڻي هن کي توفيق ملندي ڪي نه؟ بس توفيق جا دروازا خود بخود بند ڪري ڇڏئين. دل ۾ جيڪو حياء ۽ شرم جو مادو آهي، اهو گناهه جي ڪري ختم ٿي وڃي ٿو. اهو مادو ٻڏي وڃي ٿو. دل ۾ الله جي عظمت ڪم ٿي وڃي ٿي گناهن جي ڪري. پاڻ گناهه پيا ڪيون، الله جي عظمت، الله جي بڙائي گهٽي وڃي ٿي، حتيٰ ڪه پوري ٿي وڃي ٿي. انسان انسانيت جي پوء درجي منجهان نڪري وڃي ٿو، ان مان احسان جو درجو ئي نڪري وڃي ٿو. الله تعاليٰ جي هڪڙي وڏي شان آهي، الله فرمائي ٿو، حقا علينا نصر المومنين، مون مٿي واجب آهي ته آئون مومنن جي مدد ڪيان. الله فرمائي ٿو ته اهل ايمان کي آئون نجات ڏيان. الله فرمائي ٿو ته ان الله يدافع عن الذين آمنوا جيڪو ايمان ڳني آيا الله انهن جي مدافعت ڪري ٿو، الله انهن جو دفاع ڪري ٿو، الله انهن کي بچائي ٿو، پڻ گنهگار آهي ان جا گناهه ايترا ٿي ويا آهن ايترا ٿي ويا آهن هاڻ الله انهن جو ڪڏهن دفاع ڪين ڪندو، الله انهن کي بچائيندو ڪين. دل هڪڙو انسان آهي ان جو جسم بيمار آهي پڻ جيڪڏهن دل جو بيمار ٿي وڃي ته ان جي دوا ڊاڪٽرن وٽ ناهي. هارٽ اٽيڪ نه، دل جي بيماري، دل جو دورو نه، دل جي بيماري. دل جي بيماري گناهن جي ڪري انسان جو دل بيمار ٿي وڃي ٿو، ڪمزور ٿي وڃي ٿو. روز محشر، قيامت واري ڏينهن، گناهن جي ڪري هي چهرا جيڪو هوندا، اهي ڪارا چهرا هوندا، سياهه هوندا. اڱارن جهڙا هوندا، مانيء جي تري جهڙا هوندا. ٻيا ڏسندا ته چوندا الله هي ته دنيا ۾ ڪيڏا معزز هئا، ڀلا انسان هئا، پڻ اتي سڃاپجي رهندا گناهن جي ڪري. گناهن جي ڪري قبر جيڪو اهي انڌيرو، انڌارو، انڌيري بني ويندي، تاريڪ بني ويندي. گناهن جو وبال گهڻو اچيندو، انهي منجها اي پڻ رهيو ته اعمال نامو سوري هٿ ۾ ڪين ملندو. گناهن جو وبال مادان ميدان محشر ۾ سختي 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 تمام سختي هوندي. گناهن جو وبال پل صراط تان ڪين گذري سگهندا. گناهن جا ٻيا گهڻا وبال آهن. قرآن مجيد ۾ الله تعالي نقشو کيچين گنهگارين لاء ڪري جي گناهه ۽ ڪندا ته آنکي ڪيون ڪيون سزائون ملنديون پر اچو پهرين هڪڙي حديث کي پيش ڪيون اموڪ چيون اي حديث ضعيف هي پر معنيٰ جي اعتبار سين اي حديث پان کي پيغام ڏي ٿي آپ صلي الله عليه وسلم فرمايو جڏهن مال غنيمت کي پنڊ جو مال سمجهي ۾ اچيندو. مال غنيمت ايتري جنگ جهاد ۾ جيڪو مال مليو، اي مال مال غنيمت آهي، ان کي پنڊ جو مال تصور ڪري ۾ اچيندو. مال غنيمت، هلا مال غنيمت پاڻ ۾ آهي نه، اي مندو پاسي تي رکون ٿا. امانت کي جڏهن پنڊ جو مال سمجهي ۾ اچيندو، طرح طرح جون پاڻ وٽ امانتون هئين ٿيون، انهي امانتين کي پاڻ صحيح جڏهن ادا ڪين ڪنداسون، زڪوات کي جڏهن تاوان يعني ڀاري بوجھ سمجهي ۾ اچيندو، اي پاڻ ۾ رهيو. کيتيء جو ئي زڪوات ان کي عشر چوي ۾ اچي ٿو. عشر چي ۾ اچي ٿو. اهو عشر جيڪو آهي اصل زڪوات جي رهي. ارڙهين مڻين تي زڪوات فرض ٿئي ٿي. پوء پاڻ جيڪو ڏهون حصو ڏيون ٿا يا ويهون حصو ڏيون ٿا، 10% يا 5% جيڪي ڏيون ٿا پيت ڪپيت جو ٻنهي ۾ فرق آهي. ان زڪوات کي پوء زڪوات ڀلي ڳئون جي وي، ٻڪري جي وي، رڍ جي وي، مينهن جي وي، سون چاندي جي وي، هر طرح جو مال، مال زڪوات. زڪوات کي جڏهن پنڊ جو مال سمجهه ۾ اچيندو، غنيمت سمجهه ۾ اچيندو ان دين جي تعليم دنيا جي مقصد لاء حاصل ڪري ۾ اچيندي. ماڻهوء پنڊ جي عورت جا غلام بنجي ويندا ان ماء سين نفرت ڪندا، پيء سين نفرت ڪندا، دوست هوندا انهي سين محبت ڪندا، مسجدي ۾ آواز بلند ٿيندو، فاسق فاجر قوم جا سردار بڻجي ويندا، ماڻهوء جي عزت صرف ايتري لاء ڪري ۾ اچيندي جو ان جو درپ عزت نه ڪئي ته هو ڏينهن اٿياري ڇڏيندو. ڳائڻ واريون عورتون عام ٿي وينديون. ميوزڪ عام ٿي ويندي. هاڻي ائين مون کي چئي سگهو ٿا جي ملا مون کي معاف ڪر. اي تو تقرير پرائي اسان تي ڪئي تو ڳائڻ واريون ڏسيون هتي ته ڪو نه آئي. ويچاريون نيڪ ڏسيون نمازاڻيون ڏسيون اسان وٽ ته ڪو آيا نه. جي آن جي ڳالهه صحيح آهي. حديث پنڊ جي جڳهه تي آهي. جي اهڙو دور اچيندو ڳائڻ واريون عام ٿي وينديون. باجا، ميوزڪ، عام ٿي ويندا. موبائل چيڪ ڪيو هر گهر ۾ ڳائڻ واري موجود آهي. آهي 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 موبائل ۾ آهي ان ۾ ڪيئن شڪ ناهي. ڪنهن کي نٿا ڇڏيون اڃا جنازا جيڪو رهيا سي گهر نون نڪرن نٿا نه انهن جا فوٽو نه هيٺ ڪلام اچي ويا ڀلا ڪنهن جو آواز آيو انا لله و انا اليه راجعون جو آواز آيو ڪا هاڻي آئون هن منبر تي نانء نٿو ڳنهي سگهان، تنهن جو آواز آيو. ڪنهن کي ڇڏيو؟ مائتر ورهين جا ورهيه انتظار ڪيو. ان جو ڳاڙهو نوجوان پٽ گهوٽ بنيو. اڃا رخصتي ٿئي نه ٿئي، هي ڪلامي ۾ چالو ٿي ويا. ڪنهن جو آواز آيو هيٺان. ڀلا هي ميوزڪ آهي ڪه نه؟ اهي ڳائڻ واريون عام ٿيون ڪه نه ٿيون؟ ڳائڻ واريون عام ٿي ويون هين. ميوزڪ عام ٿي ويا هين. جڏهن شراب نوشي عام ٿيندي، امت پنڊ جي ڏاڏي مائترين تي لعنت هلائيندي ته ڪرهه ٿيندو. اهڙي وقت ۾ طوفان اچيندا، آنڌيون اچينديون، زلزلا اچيندا، زمين ترٽي ويندي، صورتون تبديل ٿي وينديون، طرح طرح جا عذاب اچيندا. هيء حديث به هڪڙو وڏو پاڻ کي پيغام ڏئي ٿي. خير! سڄو علائقو خراب به ناهي ته نوجوان طبقو مڙئي خاصا پڻ ناهي. 100 مان 10 نمازي هوندا، 10 بي نمازي هوندا، ايسي ويا ڪيڏا ڀلا؟ لڌي نه ٿا. جيڪڏهن ايء جي روش هوندي، پنهنجي ايء جي پسند هوندي، پاڻ غلط چيز کي پسند ڪيو ۽ الله جي دين کي پسند نه ڪيو، ناپسند ڪيو ته قرآن انهي گناهه جي تفسير ڏسي ٿو. هڪڙيون اهڙيون قومون آهن قرآن جي مطابق گناهه جي ڪري غرق ٿي ويا، ٻڏي ويا، غرق ٿي ويا، ٻڏي ويا، جيئن قرآن مجيد ۾، واذ فرقنا بڪم البحر فانجيناڪم واغرقنا آل فرعون وانتم تنظرون. سيدنا موسيٰ عليه السلام جو سڄو قصو آهي. ظالم فرعون، پوء ان ظالم فرعون کي انهن جي درٻارين هر ڳالهه تي هان جي ڪيو، جي حضور، جي، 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 ان کي گناهه کان روڪيو، نه، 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 ان فرعون ظلم ڪئين، ظلم ڪئين، جهر حد کان وڌاري ظلم ٿي ويو. تير موسيٰ عليه السلام ۽ موسيٰ جي امت کي، قوم کي، الله نجات ڏني نه فرعون کي ٻوڙي ڇڏين. ٻڏو تر گهڻي چئين ته لا اله الا الله آمنت بالله موسيٰ نه هارون جي رب مٿي ايمان گني آيوس پوء نه اورو ايمان ڪا ڪلمو ڪي ڪم آيو نه پاڻي تنهن جي اندر ٻڏڻ ۽ ٻوڙڻ اي ڪو خاصو ڪم ناهي. خير پنهنجا ٻچلا ويچارا وڃين ٿا. ڪٿ ويجهيا، ڪٿ پڳ ترڪي ويو، ڪو مال کي ڍور کي ڪڍيو، ڪو ٻائي ڪو ڀائي ٻڏي ويو، تير تسلي ڏيون ٿا. اهڙو آهي پڻ کرو جو وغير ارادي جي اني وغير ڪنهن نيت جي ڪو انسان ٻڏي وڃي ٿو ته ان کي آخرت ۾ ڇوٽڪارو آهي. الحريق والغريق جيڪو ٻري ويو قسمتين اني ٻڏي ويو قسمتين ان کي خاصو درجو شهيدين ڀيرو ملي ٿو. پر پاڻي جيڪو رهيو ان ۾ ٻڏڻ ئي عذاب پڻ آهي. جيئن فرعون ٻڏو، جيئن فرعون جو لشڪر ٻڏو، جيئن پاڻي ۾ الله ٻوڙ ۽ فرعونين کي لشڪر کي ۽ نوح عليه السلام جي قوم ڪيڏانهن وئي؟ بدمعاش قوم جنهن نوح تان مشڪريون ڪيون، ٺٺوليون ڪيون، نوح جو انڪار ڪيو، نوح جي شريعت جو انڪار ڪيو، الله جي دين جو انڪار ڪيو، الله انهي کي ٻوڙي ڇڏيائين. اهو قرآن ۾ ذڪر آهي. واهه جيڪو رهيو هوا واهه واهه جي بند ٿي وڃي ته پان کي مزا نٿي اچي تڪليف ٿئي ٿي لائيٽ ويندي رهي اهڙا بي چين ٿي رهون ٻار ڦرون پيا بي چين ٿي رهون جي واهه نه لڳي ناريون ڀلا ڪن پاسي جو واهه آهي لکارو ر واهه گنو خير آرام لا ڪري ڪولر ۽ پکا ۽ ايسيون ۽ گاڏيء ۾ ايسيون ۽ اموڪ سکي سونجهه ماڙهو ۽ پنڊ جي باٿروم ۾ ايسيون ۽ پکا لڳائي ڇڏيو هيون واهه لا ڪري. پر اي واهه جيترو نعمت آهي ايترو جي ڪينڪ وڌاري لوڏو واهه جو اچي وڃي ته عذاب آهي. پوء واهه انهي قوم کي ياد ڪيو. اڳي قومون عاد ثمود ٿيون ناس ۽ نابود، بت تنهي جا بي سود، سر تنهي جا دڙکاندار. اهڙيون پڻ قومون هيون، جنهن قوم مٿي هيئن تيز واء آيو. ان واء کي پوء پاڻ طوفان چوندا. پوء اهو واء آنڌي بنجي وڃي ٿو. ڏوسل درگاهه واء مسلسل ست ست ڏينهن، ست ست راتين، اٺ اٺ ڏينهن راتين انهي تي اهڙو واء هليو، اهڙو واء هليو، جي واء انهي کي جيئن هتي پان وٽ واچڙيون اچي، ان واچڙي ۾ جهٻلا ڪيئن اڏين ٿا، ايئن ئي ماڙهوء جهٻلين واري جيئن اڏا ۽ ڪو ڪت ڪريو ڪو ڪت ڪريو. قرآن ڏسين ته ڪانم اعجاز نخل خاويه، ڏسو ته هو ته کجين جا وڏا ٿڙ آهين. انهي جي گناهن جي ڪري الله انهي کي بي وزن بنائي ڇڏين اني واهه هلائين واهه جي اندر ئي ڪڏاهين کڄي ڪري بي جان ٿڙ بنجي ويا انهي جي گناهن جي ڪري. هڪڙو قرآن ۾ ئي پڻ دستور آهي جيڪو قومون گناهه ڪنيون انهي مٿي ئي پڻ عذاب آيو آهي اني اچي ايندو چيخ پڪار آواز آواز هڪڙي سٺي ڳالهه آهي. پاڻ ٻئي جو آواز سڻون پيا، جهولون پيا، جهومون پيا، پڻ اهڙو ٽيم آيو آهي، امو قومي مٿي چيخ آ وئي آهي. صالح عليه السلام جي قوم، تنهن کي پاڻ ڪيئن وساريون؟ چيخ آ وئي، اهڙي چيخ آ وئي جي ڪليجا ٽٽي پيا، هينئان ڦاٽي پيا، خالي آواز جي ڪري انهي جا روح جسم مان نڪري ويا، انهي نافرمانيون ڪيون هون. سنگ باري، پٿر وسڻ، اهي هڪڙو عذاب آهي، تنهن جو قرآن ۾ ذڪر آهي. لوط جي قوم بدبخت قوم هئي، گهڻي نبين سمجهايو پڻ داد نه ڏنو، حتيٰ ڪه لوط عليه السلام جي اهليه جنهن کي گجراتي ۾ پتني چئندا، پاڻ ڏوسي چون ٿا، ڪڇي ۾ ٻائي ماڙهو چواجي ٿو، آ هيء ڏوسي جيڪو هئي، سي پڻ نافرمان هئي. حڪم ٿيو فرشتن کي جي وڃو. فرشتا آيا، پهرين ڳوٺ ۾ سڄو منظر نهاريائون، انهن جي مستي ڏٺائون. الله جو حڪم ٿيو، جيان بستيء کي اکڙيو. ناڙئي کي ڪيئن اکڙي ڪڍلايون، ائين سڄي بستي فرشتن کنيو هيٺان مٿي، مٿي کڙي کڙي کڙي، هاڻي ڪيترو مٿي کنيو، مٿي منهنجو ته هٿ پکي کي لڳي ٿو، گهڻو مٿي کڙي آسمان کي اڏي بستي پڳي وئي. تهر اونڌي بستي هڙي، نه پوء مٿان پٿريليون بارشون ٿيون، پٿرين جون بارشون ٿيون، انهي جي گناهن جي ڪري. زمين دسڻ، زمين ڦاٽي پئي ۽ ماڻهو ۾ دسجي وڃي، اهڙو پڻ واقعو آهي. اهو وڏي خزاني وارو انسان قيامت سوديء فخسفنا به وبداره الارض پنڊ ۽ ان جو گهر ۽ گهر وارا مڙئي زمين ۾ قيامت سودي هيٺ پيا ويندا. هڪڙو اي پڻ قرآن ۾ گناهن جي ڪري عذاب آهي جي صورتون بدلي وڃي، صورتون مسخ ٿي وڃي. صورت بدلڻ ۽ صورت مسخ ڪيئن ٿئي ٿي؟ الله چئي ته آئون انهي کي ڀولڙا ۽ ڀونڊڻيا بنائي ڇڏيندوس. اي شڪل بدلڻ آهي. ڀونڊڻيون وي تو بي حيا، ڀولڙو اي وي تو رقص ڪندل، نچندل، ناچ تنهن ۾ ايڪٽنگ ۾ آگي وي تو. هنتاڻي لمي گاري قوم جي اندر بي حيائي بدلئي شڪل. انسان اوج رهيو پر انسان جي فطرت ڀونڊڻي جهڙي ٿي رهي آهي. انسان اوج رهيو پر ناچ ناچ ايڪٽنگ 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 جي اندر اي انسان وڃي بندر بنجي ويو آهي. بنائي ڇڏيائين الله. آيو آهي قرآن جي اندر ذڪر ته انهي گناهه کان ڪيئن نڪرون. آگ لڳي پئي، آگ لڳي چڪي آهي، آگ لڳڻ واري آهي، آگ لڳي پئي آهي، هاڻي ڪيئن بچون؟ توبه تائب ٿيون. الله هڪڙو ان جي عبادت ڪيون، پياري نبي صلي الله عليه وسلم جي سنت جي مطابق عمل ڪيون، الله جي نعمتن جي قدر ڪيون، قرآن کي سيني سين لڳايون، نبي صلي الله عليه وسلم جي اطاعت ۽ تابعداري ڪيون، پوء توبه استغفار ڪيون، قل تستغفروا ربڪم انه غفار آ، شرڪ سوا هر گناهه الله معاف ڪندل آهي، اني جيڪڏهن شرڪ وارو پڻ گناهه تان هٿ کڻي ٿو اني گناهن جي معافي چاهي ٿو، الله غفور الرحيم آهي، واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اچھا لگا ھو تو ويڊيو کو لائيڪ ڪريي گا اور چينل کو سبسڪرائب ڪريي گا تو انشاء الله پھر ملاقات ھوگي دعا.